بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، 28 تاریخ ہے ذی الحج دی، 25 تاریخ ہے جون دی، 11 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میݙے علاقے دے وچ، وسیب وچ کل تے اڄ ݙو افسوسناک واقعے تھئن، انہیں دی تہاکوں حال احوال ݙیساں۔ لیکن اوں کنے ونڄݨ کنوں پہلے تہاکوں گزارش کراں کہ سپارکو ساݙا ہک ادارہ ہے جیڑھا سائنسی بنیادیں اتے چندر دے نظر آوݨ یا نہ نظر آوݨ دا تعین کریندا ہے۔ اوندی اطلاع اے ہے کہ کل شام کوں، جمعرات شام کوں، محرم الحرام دا چندر ݙسݨ دے 80% امکانات ہن، یعنی یکم محرم جمعے کوں تھی سڳدی ہے۔ اللہ کرے محرم دا احترام کرݨ دی ساکوں اللہ توفیق ݙیوے۔ ݙوجھا اے مہینہ اساں مسلمانیں واسطے باعث فضیلت و برکت تھیوے۔ ویڈیو ݙو ڄلݨ کنے پہلے میں گزارش کراں کہ میݙا یوٹیوب چینل وکھری ڳالھ، اے کرنٹ افیئرز the channel ہے۔ کرنٹ افیئرز دے وچ روزمرہ واقعات جیڑھے ہن، او معاشرے اچ تھیون، او سیاست اچ تھیون، او ملک اچ تھیون یا او دنیا اچ تھیون، میں انہیں کوں ڈسکس کریندا رہنداں۔ میݙا اس قسم the channel کائنی کہ اے میں کیمرہ پکڑ کے ونڄاں پیا سئیں، اے میں چاہ پیندا پیا، اے سئیں میں دکان توں فروٹ گھدن، اے سئیں میں بجلی دا بل بھرݨ ڳیا، اتھاں بینک اچ پیسے جمع کرائے میں، فلانا میکوں مل ڳئے، میں فلانے کنے ویندا پیاں، اس قسم the channel نہیں میݙا۔ تساں ڄاݨدو۔ ہر ویڈیو کوں ݙیکھ کرائیں تہاکوں اندازہ تھی ونڄݨا چاہیدے کہ اے چینل اتے ہوندا کیا ہے۔ باقی میݙے چینل کوں تے یار میکوں مرضی دے مطابق چلاوݨ ݙیو، کوئی چیز تاں کہیں دی ذات واسطے رکھݨ ݙیو۔ میں گزارش صرف اے کرݨی ہے کہ اگر کہیں ویلے کوئی ڳالھ مزاج دے برخلاف آ ونڄے تو تساں کنوں اوہا ہک ڳالھ ہی برداشت نہیں تھیندی۔ تساں تنقید کریندے ہوئیں اصلوں مطلب ادب آداب کوئی ملحوظ نہیں رکھدے۔ خیر، ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے، افسوسناک واقعات تہاکوں ݙسیندا پیاں۔ ہک تقریباً 40، 42 سال دا بندہ، سید قمر عباس، ٹھٹھہ کبولاں چوٹی زیریں دے نزدیک علاقے دا رہائشی ہے۔ اوں شودے دا والد فوت تھی ڳیا، والدہ اوندے نال ہئی، ضعیف والدہ ہے، اوندا واحد کفیل ہا، شادی شدہ ہا۔ اپݨی بیوی دے کوائف جیڑھے ہن، data, BISP، بے نظیر انکم سپورٹ پروگرام دے دفتر جیڑھا وستی ملاݨے دے وچ واقع ہے، اتھاں ڳئے، او اپݨا اندراج کرواوݨ۔ اندراج تھیندا پیا، اتھاں ایجنٹ میجنٹ ودے ہوندن تھئے۔ FIR دے بقول ہک بزرگ آدمی انہیں ایجنٹیں دی جیڑھی او ویڈیو بݨیندا پیا۔ اتھوں چار ایجنٹ اور ݙو نامعلوم افراد جنہیں کوں سامݨے آوݨ تے او آہدے میں سنڄاݨ گھنساں۔ او آئن اوں بزرگ کوں ویڈیو بݨاوݨ کنے روکے نے، بلکہ انہاں نال بدتمیزی کیتی نے، انہاں نال لڑائی بھڑائی شروع کر ݙتی نے۔ سید قمر عباس جیڑھا ہے اڳوں تے تھی کرائیں اوں بزرگ کوں انہیں نوجوانیں کنوں بچاوݨ دے واسطے ڳئے۔ او انہیں کوں برا لڳ ڳئے کہ اساں بھڑدے پیوں یا لڑدے پیوں، ساݙے معاملے توں آیا کیوں ہیں؟ اوں آکھیا، یار بزرگ آدمی ہے، ایندے نال تساں بدتمیزی کرݨ پئے ڳئے، آ کے بھڑݨ پئے ڳئے، ایں نہ کرو۔ انہیں اوں بزرگ کوں چھوڑ ݙتے، ہوں نوجوان نال بھڑ ڳن۔ انسان کشا نہیں سہندا اور سختی دا کوئی پتہ کائنی ہوندا۔ اوں نوجوان کوں کاوڑ دے وچ ہک بندے چا کرائیں زمین دے اتے پٹکے، اونکوں کوئی سٹ لڳی ہے ہیں جاہ دے اتے، اکھ چوں خون نکلے، اونکوں بے ہوش تھی ڳئے، اونکوں چا ڳئن ہسپتال نیندے پئے ہن۔ رستے دے وچ او اے چوٹ برداشت نہ کریندے ہوئے اللہ کوں پیارا تھی ڳئے۔ ہݨ کیجھے افسوس دی ڳالھ ہے، او آیا کیا ودا کرݨ؟ اپݨی بیوی دے کوائف بے نظیر انکم سپورٹ پروگرام وچ درج کرواوݨ۔ ایں کنوں اے واضح تھیندے کہ او بندہ تھوڑی ٻہوں امداد ڳولیندا ودا ہا تساں کنے۔ ہݨ کوئی ایسی تہاݙی کارروائی ہئی جینکوں ریکارڈ کریندے پئے ہن تاں تساں نہ چاہندے ہاوے ریکارڈ نہ تھیوے ہا، یا جھیڑے جھڳڑے کیتے بغیر ایں ایکٹ کوں، بزرگ دے ویڈیو بݨاوݨ کوں روکیا نہ ونڄ سڳدا۔ تہاݙے دماغ دے وچ ایجھا خون اتر آیا کہ ہک انسان کوں ایسی سٹ مار ݙتی ہووے کہ او جان کنے چلیا ڳئے۔ اوں غریب دی او ٻڈھڑی اماں جیڑھی پچھوں ٻیٹھی ہئی، اوندا کیا بݨسی؟ اڄ کل دے دور کنے تساں خوب واقف ہیوے پئے، کون کہیں دا ہے؟ اڄ تاں ہمسایہ ہمسایہ کوں کھٹ ونڄے اٹا نہیں ݙیندا ویلے دا۔ اللہ دے بندے، او ٻڈھڑی اماں کوں یا او غریب جیڑھی بیوہ تھی ڳئی عورت، انہیں دی سنبھال کون سنبھلیسی؟ تہاکوں کیا مل ڳئے اے جیڑھا ظلم کر کرائیں ہک غریب آدمی دے اتے؟ ہیں واسطے آکھیا ویندے کہ غصہ حرام، غصے کوں اپݨے نزدیک نہ آوݨ ݙتا کرو۔ میں ہک منٹ واسطے تسلیم کرینداں کہ انہیں دا مدعا اونکوں مارݨ نہ ہوسی، لیکن اے جیڑھے ویلے غصہ بندے دے اتے سوار تھیا کھڑا ہووے نا، غلطیاں پچھے آپیں تھیندیاں ویندیاں۔ بعض اوقات انسان بڑیاں بڑیاں چوٹاں برداشت کر کراہیں صحیح سالم رہ ویندے۔ بعض اوقات چھوٹی جئی، معمولی جئی بظاہر نظر آوݨ والی سٹ جیڑھی او انسان دی جان گھن گھندی ہے۔ حقیقت اے ہے کہ انسان کجھ نہیں سہندا تے اپݨا کاوڑ جیڑھے ویلے آوے، اوں ویلے ٹھڈا پاݨی پی گھدا کرو، کنٹرول کر گھدا کرو، نہ تے ایہو جہاں نقصان تھی ویندن۔ اللہ کوں پاند علیحدہ ݙیسو ایں بندے دے مارݨ دا۔ او جیڑھے ݙو جی پچھوں بے وارث تھی ڳئن ہݨ، انہاں دا کوئی کائنی رہ ڳیا۔ غریب ہن تے بے نظیر انکم سپورٹ دی امداد ودے لکھویندے ہن یا ڳلیندے ہن۔ انہاں دا کیا بݨسی؟ اے سوچا کرو تھوڑا جہاں۔ ݙوجھا المناک واقعہ اے تھئے کہ ساݙے محافظ ہن جیڑھے، او شودے غیر محفوظ ہن۔ ہک پولیس کانسٹیبل محبوب احمد لغاری، جیندی تساں اے فوٹو ہی ݙیہدے پیو، رات دی ڈیوٹی ہاسی تھاݨے دے وچ، اپݨی ڈیوٹی مکمل کر کراہیں سویرے گھر ولیا ویندا ہا۔ ݙسیندن کوئی انہیں کوئی دشمن ہن آپس دے وچ۔ او دشمن جیڑھے ہن شاید ایندی تاک وچ ٻیٹھے ہن، راہ ٻدھی ٻیٹھے ہن، لکیے ٻیٹھے ہن۔ جیڑھے ویلے اے نوجوان قریب آئے، ایندے اتے فائرنگ کر ݙتی نے۔ اے شودا ڈھہہ پئے۔ لوکیں 15 دے اتے کال کیتی ہے، پولیس آئی ہے، اوندی شناخت تھئی ہے کہ اے کانسٹیبل محبوب ہے۔ ہݨ ݙسیندے پئن کہ کوئی انہیں پراݨیاں دشمن۔ او ݙسیندے وی پئن کہ فلاں آدمی دی فائرنگ دے نال اے بندہ جیڑھا ہے نا، جان کنے ڳئے۔ ہݨ میکوں کم از کم سمجھ نہیں آندی کہ ساݙا معاشرہ اتنی غیر محفوظ کیوں تھیندا ویندے؟ بندے کیا چاہندن، آخر کرݨ کیا چاہندن؟ انسان دی تساں نوٹ کریندے پئے ہوسو، انسان دی تے کوئی قدر احترام رہ نہیں ڳیا۔ حالانکہ گناہ کبیرہ دے وچوں ہے کہیں انسان کوں قتل کرݨ، اور کہیں جرم کوں اتنی وݙا نہیں ݙسیا ڳیا جتنا انسان کوں قتل کرݨ ݙسایا ڳئے۔ قرآن پاک، احادیث مبارکہ واضح میسج ہے کہ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ تے اساں انسانیت کوں قتل کریندے ہوئے تھوڑا جہاں وی نہیں سے سوچیندے۔ نکی نکی ڳالھ دے اتے بندے کوں مار سٹیندوں، پتہ نہیں اساں کیڑھے پاسے ویندے پیوں۔ اللہ پاک اساݙے اتے رحم کرے اپݨا، ساݙے معاشرے تے رحم کرے، ساݙے ملک دے اتے رحم کرے۔ تساں کوں خوش رکھے اللہ، تہاݙے مال رزق دی خیر ہووے، شان شرم دی خیر ہووے، جتھ وسدے پیو اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو۔ میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔